بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فالسلام عليكم ورحمة الله وبركاته. Obboleeyyan keenya kabajamtoota barattoota barnoota sarfii, barnoonni keenya matna albinaa'ii irra kutaa 24ti. Kutaa 24 irra jirra. Baabni keessa jirus baaba shanan mulhaqaa tadaharajaa kajamu, waan tadaharajatti dhaqqabe shanan gartee tadaharajaa san keessa jirra jechu. Kanarraa ولو باب صدفة الرجرة. فقال المصنف رحمه الله تعالى: ملا نكن جاء الباب الثالث، باب صدفة على باب شنن تدهرجت لقبسي فمرة تفيعل يتفيعل تفيعلا. خنو كان جاء مدال خنا مدال تفيعل يتفيعل تفيعلا، مدال كان جاء مجا قدمه على تفعول، باب تفعول خلو فاجر سندرو خنا ونخو لكوني مناسبا للأول في محل الزيادة. جان باب دبرين ولت قرتي إذا مني تنا في جيتشو بكت هرفين إذا أمتو خنو بكتمين نبلو فاجرا. موزونه مدال من باب خنا بابا تفعل يتفعل تفعلني خنا خيسام مدال متكاخ خنا الردفو تشيطن يتشيطن تشيطنا بضم الطاء في المصدر للفرق بينه وبين فعله. خنو أكخنا ونقرتي مدال سنردف تشيطن يتشيطن تشيطنا جان تشيطن الرجل أقو دلقا بدي دلقا قربان دلقا شيطاني دلقا جيتشون دلقا بدي جيتشو دلقا جباما خنا تشيطن ونجاني طاخنا دما قوني مصدر خيستي في إليساتي في مصدر الدباسو لا في جيتشو تشيطن طاسون غرتي فتاوان قبو في لمادي خيستيس مصدر خيستي او غرتي فتا قوني والفكاته جيتشو حتى مضارع خيست اللي دام يعني فتاوان قبوف عارفين الفي درات يا بودات درا قنافي. وعلامته ملتم بابا خنا بابا قرتي تفعل يتفعل تفعلني خنا أن يكون ماضيه على 5 أحرف والنبينون في لنساخ دبري يوخي فعل ماضي جاء مسوني حرفيشن الرجرة أصلي لما تشيطنا خنا ماليو جن شطنا إيغنا تشيطنا تهي أكا خنا جيتشو شطنا غافة جن ثلاثي لجيتشو تنافو ملحقة تدهرجا ونجاني فيلي حرفي سديه مدا خمدال غرتي تدهرجان رد فرتي رفو جيتشو خنا بزيادة التاء في أوله حرفين درا غرتي دبلمتو لا تاء هنولال بكتون حرفين محل زيادة وجوجن تكو حرفي درات بكتو سني بزيادة التاء في أوله حرفين درا غرتي دبلمتو تهولا وجيني والياء بين الفاء والعين أماس يئس دبلمتو لا جدو بين الفاء جتون جدو غرتي جلقباتي في والعين جدو حرفي جدو رات شطنا غافة جنة هنو تأي في ياسن قرى دربنة أصلين سا شطنا جنة عارفين دبلمتي تأي في أماس يأي جتشو. وفي إشارة إلى أن الشيطان مشتق من الشطن جن ما شيطاني الرغرتي إيسر رافودا من شيطاني مكان جامهون اسمي تهي كلمان تون إيسر رافودا متي معنا سيراتي سسمخيس تيابرو نون تونس أصلي يعلمو يا أخي أصلي متيجو سسمت برا شيطاني مال الرافودا ميوجن كلغة عربا خيستي أصلي واجفاتو مصدرا جن صحيني كخنا تكافعلي ورقو فاجاني أصلي واجفا مصدر وقوتاتي والمصدر الأصل وأي أصلي ومن يا صاحي اشتقاق الفعل أكما ملحن يعني عريري ملها خيس جوسني مال الرافودة ميوجن من الشطني شطن الرافودة من شطن جتشم مال فقينيا يوخي ديرنا بفتحتين أكسكراني شاطاني شطن جنو شاطاني أو من شطنا شطونا تكاو غرتي شطنا الرافودة مي غافا خنا غافي اللي جتشو دندينيا والأول في الرافودة مي والأول خضرا غافا شطن جن بمعنى الحبل المديد هذا درير فما يوخي هذا الإيراء jechu. والثاني gaafa shaxuna jenne بمعنى البعد fageenya irraa fuudhamu. وكلاهما يناسب معنى الشيطان لطوله أو بعده عن رضا الرحمن jedhan. Lachuutu shayxaana ni mala, yani waan kanarraa fuudhame dheerina yookiin yani san takkaahuu gartee gaa fageenya irraa. Maaliif shayxaanni gartee gaa tokko لطوله jedhan, yeroon isaa gartee gaa dheeraa tahuu yookiin yeroolleen isaa qabamee gartee gaa إلى يوم الوقت المعلوم san kana guutaan ammoo rahmata rabbii irraa fagaatuun isaa dheeraa jechu takkaa'uuni fagaatee tanaafi. وقيل jaamee takkaa مشتق من الشيط kalamadaati. Gaafa immoo dura gartee gaa shaxana irraa fuudhame jenne sanii nuun gaafa kana أصلية. وعلى هذا فالنون أصلية, nuun aslii jechu. Shayxaana hogguu jenne nuunin shayxaanaa sun irraa kufti moo zaa'idaadha moo asliyya jechuu keessatti warri lugaadhaa dubbatanii nuunin isaa gaafa gartee gaa shaxana irraa fuudhamee takkaa shaxuna jennuus gaafa san nuuniin sun hundeedharraan kuftuu akka gartee gaa kitaaba lugaa akka qaamuus, akka muhtaar, misbaah almuniir kana hedduun kanaa'uu caalchisan jechuu. Inni munsarifiisi nuunin isaa gartee asliyyaadha ja'anii ka maanaa fageenya yookiin maanaa dheerinaa jedhamu san kana. وقيل جامع مشتق inni fuudhamaadha maalirraa? من الشيط halaakarraa jechu, بمعنى الهلاك هلاك والاحتراق, معناه قرتي وانهم قبته يوخي قرتي يعني سبدي كيس جرو. وهذا يناسب ايضا لهلاك في الدارين, يعني دنيا في اخرتي نما قرتي بدا يعني هلاك كيس جرو وخي بدي كيس جرو كنافي. شاط يشيط شيطا gaafa jenne nuun hin jiruu mitire shaaxarra من الشيط jechuun شاط يشيط شيطا jenne. وعلى هذا الاشتقاق تكون, نعم, وعلى هذا الاشتقاق يكون على وزن فعلان والنون فيه زائدة كلسان العربي في مقاييس, يعني كتاب ابن فارس فمعجم مقاييس اللغة akkasuma kitaaba اللغة شفتن maqaballachuutu gaafa kana nuun isaa gartee zaa'idaadha gaafa kana, yani ممنوع من الصرف jechuu. Akka kanatti keessatti khilaafaa jira. Rajabaan gartee inni nuun isaa asliya jechuu sani jechuu. Walumaa galatti kunoo akka kana. وبناؤه maaliif kaayame baabni kun hogguu jenne للمطاوعة wanni inni kaayameef gadi nuskaa keessatti للازم inni kun gartee fiilii gabaabaa ta'uudhaaf kaayame. Lugaa arabaa keessatti gabaaba takkaa muxaawa'aa jechuun hayyama godhuu jenneen. Dheeraan dura dabre kabira gabaabaan fiiliin booda dhufuu jenneen. حصول فعل قاصر إثر فعل متعد eega fiilii dheeraa dubbatanii fiiliin gabaabaan booda dhufu akkasaniiti laa cufaa'u tokkuma jechuu. ولا تنافي بينهما jedhani wal dhabinsi gartee gaawaa wal dhabamsiisuun qabu. Gaafa للمطاوعة jennee fayyama godhuu, gaafa yani laazima jennees kanuma. مطاوع ogguu jedhan ka booda dhufu لأن المطاوع بالكسر يعني مطاوع لازم في أغلب أحواله كما مر. مطاوع ogguu jedhan fiiliin booda dhufu jecha booda dhufu gabaabaa jedhama. Kunoo akka kana nahu تشيطن زيد dalagaa gartee jibbamaa dalagaa jibbamaa dalage jechu, فعل فعلا مكروها جن. تشيطن زيد يوجن أي فعل فعلا مكروها, dalagaa jibbamaa, dalagaa gartee namni illee hin feene yookiin dalagaa rabbiin hin feene dalage kana. Ma'anaan isaa gartee gaafiilii dheeraa jedhama gaafa kana. Takkaawuu صار كالشيطان laazima jedhaniin gaafa san akka shayxaanaa ta'e dalagaa bada dalage. Tanaafu asitti والشيطان نونه أصلية وقيل إنها زائدة lachuutu dubbanne. فإن جعلته فيعالا شيطانا jechuu yoo kagoonu taate shaxanaarraa تشيطن الرجل ogguu jenne صرفته jedhan. Asitti gartee gaa nuunin tun gartee asliyyaadha, munsarifi jechuu, tanwiinaas taha ibdaas taha. وإن جعلته من تشيط يعني من شاط جتشما يعني كما نهلاك خوخي بديسا كجنسا رايو فودمه لم تصرفه لأنه فعلان بدل فعلان رجله نوني فالفين زايدة جتشو غافا خنا خنا قنا برخنه خنو مدال غرتي غا تفعل يتفعل تفعلا جتشو راتيس مدالو ما غرتي غا تدهرج يتدهرج تدهرجا جنسن رتلو في ملحق جامع جتشو قنا الباب الرابع بابني أفرفادا باب شنن غرتي مدالا يوخي ملحقة تدارجا سنرة تفعول يتفعول تفعولا مدالا خنا خناس تسلقا جاني تقدر دبرسه خنيس غرتي غا حرفين زيادة جلقا بجرتي قنو ما في نعم رسونا جانجرو مدال خنا ولامته ملتهم بابا خنا بابا أفرفالا قد يتفعول تفعولنينا أن يكون ماضيه على 5 أحرف في لسا خدبر حرف شن الرجرة في لي ماضي أقوجان فكير أفترها وكا هفر النومة أصل سارها كجيتشو رها كان ثلاثي حرفي سدي تشبودة ترها وكاته ثم سار ترها وكا نمني قرتي كشف الغطاء برجرو واوسن فتا قولوا قابا تره واكا جن دما قبدا ستي يعني خاني ورمطابي يقولوا كنا قول خنا خنو بزيادة ما حرف شن الرجرات وقو حرف شن جن مال راخو فسوتين حرف لما راخو فسوتين بزيادة التاي في أول تين دراس دبلمت الأرا دربي ترى واكا را تين درا دربمت رهواكا جتشو تيهافي والواو بين العين واللام لام سنيس دبلمت أما واو سنيس دبلمت لا تجدو حرفي جدوتي في حرفي بودا جدوتي دبلمت غافا غرتي تي رادر بني رهواكا جتشو تيهافي واو سن رادر بني مالجا رهاكا جتشو تيه جتشو ولوك خنا وبناء إن ثلاثي جتشو في حرفي سديتي حرف لما تدبلمتي يعني تدهرجتي لقب مجيتشو لملاقصا تي وبناء للازم فيل يعني إن ماسس فيلي قبابة جيتشو ما ورمو لو ترى هواك زيد زيد بوني يعني بونا أنا ما بقول بلا دبر ما كبونا دي ما خجان سن ترى هواك زيد جيتشو تبختر زيد جيتشو ما معناه زيد بوني نعم يقال مر فلان يتراوك جوجا بونا دا العادة لا يعني ددبا لا دبر جيتشو لا بر لا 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 كست يعني بفهمتو قرتيغا من الصفات المذمومة تنجي أنكنه ولا تمشي في الأرض مرحا يا رب قرآن خيستي بونان ديمين يالمنا ما دتشي خيسة قرتي ددبا الآن ديمين إنك لن تخرق الأرض أتي دتشي تناصر تيسينو هندن ديسو ولن تبلغ الجبال طولا ديرنان ديرتي غاراون دقبدو يوكي غاران جيسو ونو أكا كنجا يعني دلقا يوكي بففقدتو تكا بونين المددبي ديمون خنا دلقا جبما جيتشو يوكي بفجبما جيتشو خناف رهكا وقوجان رهكا وقول جان دلقاج العمل الصالح جتو مالف فاخر جتو لا بركة كون تجون بون سيغرتي كان بوناتو كيف قولي عالاتو كيف قولي ديمتي أصلي رهك جتو لا دلقا غاري تكاهو العمل الفاخر جان دلقاج عالاتو كون جاني يونم بفاغرتي غا ديم سخيسة ددبي ديم سني بونا وان جبا مالا ومر يتراوكو كأنه يموج في مشيته فيروز آباد فان قاموس كيسة تنجو أبلون دبريبا نما برا دقول نما برا خوتي بونا الآتي كوان قرتي يعني dhiibatuutti yookiin mixuu jedhanii akka waa keessa akka deemutti dabaadhaa kute jechuudha. Walumaa galatti kana gariin nuskaa keessatti wabinaa ulal muxaawaati jetti fiiliin gabaabuma jechuu gaafa kanaas. Albaabul khaamis baabni shanaffaadha baaba shanan mulhaqa tadaharaja yookiin tadaharaja kala qabsiifamu kafiilii harfii sadii harfii lamarratti hidhamtee madaala tadaharajaarra dhuferra baabni shanaffaadha tafacalaa yatafacalaa tafacaliyan جنة تفعلا يتفعلا تفعليا ملحقة ونجانف يعني بكا أكاين تلوف يجتو خنما. وقلب الياء فيهما تفعل يتفعل في لما دي في مضارع خيستيس ياء غرقلتون ألفا لتحركها وانفتاح ما قبلها لا يبطل الإلحاق لكونه في الآخر. خوني قرتي يعني ياينا كانت ألف الديفمون نجرتي خوني ما بلس يجتو ملحقة تهور رئيسا باسو يجتو. تفعليا جنة لامسم كبدا غوني تفعلايا جنو. akka masdara gartee biraa kadabretti gartee akkanatti hin dhufnuuni maaliif ya'iin tuni gaafa kana ولم يضم كما في مصادر الأبواب السابقة دماس نقول أمني مالف جناني يئين تن نجيبات تنافي جنين أستي أن الإعلال الذي هو القلب إلى الواو واو تنجي جيرة من تنافي تفعلوا إن جنة تفعليا جنة لامسن قرتي يا سن كيف داغوني تفعليا لامسن أكست غوني لنا يا إن بكمرة لفتواني إن جيرة مني في واو تنافي ولما قالان خنا أستيس عن الإعلاء يعني عن الإعلال الذي هو القلب جتشو خلاف بامني قرتي شنفالا تفعلا يتفعلا تفعليا موزونه متني نمني بريجروني قيافي موزون مدال من باب خنا تسلقا يتسلقا تسلقيا خنو تفعلا يتفعلا تفعليا خني مدال ميزان قرتي سنة شلامك أبو سنك قرتي سني خنا تشرف الناس وقدا في وخي سكرا في خون مشنقا في خون خنا رتي مدالو تسلقا يتسلقيا تسلقا يتسلقا تسلقيا جنة خنا فرد دربنا جتشو بس در خيستي كاكف تسلقيا جنة ولامة ملتهم باب شنفالا أن يكون ماضي على 5 أعرف ملتهم ساخنو أكنا إن دبر عرفيشن الرتجرا تسلقا هفلن مع أصلين سا سلقا جتشو ثلاثي دخنو إيغنا تسلقا جامع ملي جتشو بزيادة التاء في أوله يأي تين دراسني دبلمتو الأرى دربني تسلقا خيسا أكخنا خنو سلقا سلقا جنين والياء المنقلبة ألفا تسلقا تسلقا يا جتشو برسلا يأي سنيس قرتي تالف قرقلتي سن أما دبلمتو لا في آخري ومرة تلفتسل وبناء للازم وبناء للازم ونن دفو مالو جن غباب سوراف يو خفيلي غبابا نو تسلقا زيد نما لا قفاه جچما غبابا اوغو جن زيد غرادات جچون تا اوغو خان اصلي او كان جنو نو تسلقا زيد نو سلقه بالكلام آذاه به فتسلقا سلكه بالكلام فتسلقى زيد يجنة أبوخان في لدرا رافدني سلكه بالكلام فتسلقى يجن في لدرا قرتي يعني بود في لي غبابا في ديجون كسي فكر تسلقى زيد نغو جنة يعني نام لا قفاو جچو دندين هونو اكنو تسلقى زيد نسخان غرين أكهنو تسلقى زيد جنمي يعني خيو صارت رفي جتشو غرين موت قرتي نو تسلقى نو سلقى سلقه بالكلام فتسلقى زيد جنة غافة نسخة تنرتي سلقى غافة در الربان قرتي هدو إسا الرب سجتشو ما زاي سقول جتشون الربان كنش الرافولة أكاستني كنش عيخوني جتشون فتأذى به يعني dhibame oo kami akkana naan jee maaliif wanni arrabni nama godhe madaan arrabaan dhintu tajan tana madaan qaamaa yoo waan qaraan nama diranni dhinanii ta arrabaa tana namni hoggayyuu ni yaadataa jiraahatu sinaani lahalti aamu walaa yaltaamu maa jarha lisaanu jedhan jiraahatu sinaani waraansi waan qaraan nama waraanan eeboo faadhaan nama waraanan wama qara sidaanisani lahalti aamu jedhan numa dhintii ولا يلتام ما جرح لسانه ولتي قرتي فيو وني الربني قرتي غا نما ورانا وني الربا ورانا عندي نجان اولو كان جي قرتي غا خنا جاني Kanaaf maaliif salaqaa kanaatu arrabaan aazaa nama godhus akkuma quraana keessa dhufetti jedhamaa kana. Nuskaan gariin waminaahu amma gaafa kana wahum limuxaawaati salqa rubaaciyyi salqaahu fatasalqaa nahu salqaahu fatasalqaa zaydun salqaahu fulaanun fatasalqaa ni jedhan. Fiilii dheeraa fiduun fiilii gabaabaa dheeraa booda fiduun nahu salqaahu jedhanii kun dheeraadha mutaaddiidha fatasalqaa booda fiduun kuni muxaawaan jedhanu tanuma hayyama godhu. Azaa goonaan arrabaan cunqunca irraa fuunaan akkasitti inninis akkasitti numaa ni dhibamee wuyi jechuudha bara arraba saniin hedduu kan akkana naan ja'a jee kanaa bara hayyama godhuun jedhan. Kana nuskaan garii waminaahu lilaazimiin jetti nahu tasalqaa zaydun jechuun inaa maalaaqaaf kayyoo isaa rarrafe kanuma. Fiiliin gabaabaa fi muxaawa'aa jechuu fi gabaabaa jechuun waanuma tokko irra hedduu isaa gartee fiiliin muxaawa'aa jedhan suni gabaabaa ta'eetuma dhufa. Tokko tokko akka allamtahu ilma fata'allamahu jedhanii gaaf garii gaafa fiiliin silaa gabaaba jennuma fuula tokko qaaree dhufu qaba malee. Baabni shanan kuni waahidii labwaabul khamsatu maa dhakarahu al-musannifu fi mulhaqa tadaharaja. Waan tadaharaja dhaqqabirraa mulhaqa tadaharajaarraa wanni yani mullaan yookiin baan matala binaa'i dubbatee shanan kana jechuudha. Mulhaqa tadaharajaarraa wanni inni dubbate gartee gaawaa shanan kana dubbate shanan beekamtuu kana kana wallaa cufti siidhaa meeqa ogguudha jenne wanni gartee mulhaqa tadaarajaa inni shan dubbate wanni biraa gartee gaa isii waliigala saddeeti mulaqni gartee tadaarajaa kajaamu suni inni shanaa dubbatu malee waliigalli siidhaa saddeeti asirraa waan hafe gartee gaa sadeen hafe itti guutuu ni dandeenya jechuu. Kanaaf الباب السادس بابني جهفالا من ملحق تدارجا وان تدارجا دقبر بابني غرتي صدفالا يعني بابني جهفالا مما لو قول جن خن غرتي بان متن البناء دبتين تمفعل يتمفعل تمفعلا نو تمسكن الرجل مدالة مفعلات ميخا كمي نو تمسكن الرجل إذا أظهر المسكنة قربان مسكين ما ملسي جيتشون أبا ملسي وتمندل إذا تمسح بالمنديل ما الربيج أن سنقرتي وقوسني وافر راهك تمندل تمسكن وقو جانيس بابن خني بابن تمفعل خن ملحقة دهرجاتي خنو أكا خنا جيتشو منديل وانقرتي قاوين في الراهكاني. وعلامة هذا الباب السادس ملتهم باب جفا هنا أن يكون ماضي على 5 أحرف ماضي سا حرفي شن التجرى بزيادة التاء تاء جلا دربني تمسكن الراء والميم في أوله حرفي لما تولدت عن تيتو دبلمتو تا ما فعل قاف جن مال تيابي فعل جتو تيتي فثلاثي كما في تمسكن وتمندل أصل ما سكن وندل تمسكناس أصل سكن جتو حرفي سدي تمندل يو جنو ندل واتك في الرافور ندل هو جوجن نقله وانسان تشرا في الراحة جتو وانسان فول جتو ما كان خنو بابن جفالا بابا تمفعل يتمفعل تمفعولا ملاقة درجاتي مدال سيركلو الباب السابع بابن تربي فالا من ملاقة درجة بان تدرجة ردك بالراي تمفعل تف نعم تفعل تفعل جتو بزيادة التاء في أوله تاء دراسة قرتي تفعل جتو خنرة تفعل جتو را تاء جلا دربنه والهاي بين الفاء والين أما صرفي تكتدا هاي تكتدا بلم توتاتي جدو حرفي دراتي في جدو حرفي جدوتي قافة تايس جلا دربنه حاسن دربنه فعل جتو تيتي أفا ميخاك منه تره شافا تنه تره شاف زيد الشراب تره شاف زيد الشراب توت جتو دغاتي غرتي غا زيد وان دغمسن إذا ارتشفه وامتصه قال توت كان جانيني Kunoo baabni gartee gaa tafacala jedhamu kunis mulhaqa tadaharajaati. Asliin isaa amma harfii lama gaafarraa kuchiifne tarashafaa kanarraa rashafa ta'eeti hafa sulaasi harfii sadii ra'umaa fi shinii fi fa'i jechuu kunoo kana. Naam, rashafaan sulaasiidha. Madaalli isaa ورشفه يرشفه كنسره نعم وضربه رشفه يرشفه نصر ينصره كسنين دفا ضربه يتين دفا رشفه جل سمعه أكستين نجرا كاتا سديت دفا أكا نصراتيس ندفا مداريا خيستي في مادي خيستيس أكا ضرباتي ندفا مادي في مداريا خيست ضربان كم دفا نصران كم دفا نصران نصر ينصر جنة ضربانو يضرب جنة أكا سمعتي ندفا سمع يسمع جنامم خلو رشفان كنا كستين ندفا توتي جتشو مولي قلاني. الباب الثامن باب نسديتي فالا من ملاقة تدارج جاني وان تدارج لقب سيفا من را مال ما سيز مين سديتي فالا جناني تفعلت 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 مدالة تفعلتاتي بزيادة التاء في أول حرف دراجلا دربني فعلت تيتيافا وتاء أخرى تيبرم في آخره تبودا سني سر دربني أكم نما ضربت جوج نما فكاتاو فعل جتو تيتيافا نهو في آخر ترابودتين تفعلت جنة سنيس تاي دراتي في تبودا يا را دربني مال تياتي فعل جتو تيتيافا ثلاثي ميخا كم جناني نهو تعافرت الرجل نجان تعافرت الرجل ما هو مالف تعافرتها إرابة قولي هو جان بين مال جتاني تعافرت الرجل مالف الرجل انجني وتعافرتها خلق ضربت جتو نما فكاتي ستاي خطابا نما فكاتي نمني تعافرت الرجل إرابة قولي هو سنجي تعافرت في له فاعل الرجل ما الرجل جتو نولوه لكي تعافرتان فعل ممادي لا مبني على الفتح جتو الرجل فاعل. إذا صار إفريتيا نما فكتا وهي يوخي نما جبا وقالته عفرا ثلاثي يعني إجرا عفري وجوجان خركرو خرما خركرو فارتين دبتما تكاهو نما يعني هما نما داهي أخي جانين قرتي كركوبا جون نما صداتشسا نما صداتشسو جني ونجاني فوتانا جتشو نعطيان فانتين عفريت كيسا زائدة لا جاء تعفرت الرجل إذا تخلق بخلق إذا يتأقون مهما نما لبوتيه كان جاني عفريت جوجا نافذ في الأمر البالغ فيه نما ولما غلطت نما جبا جتشو لا قنافو كنو بامني سديتي فالا ملاقة دهر جارة تفعلت تعافرت الرجل فاجاني ونس ملاقسنيتي خنا خنا أسمرت على من الله وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله.